ديوال تي ايك سودو شرط شرط پت کونچ باتے جائت شرط ها يتر جنے بھنیا من مانت شرط گنگا ماہ گنگا ماہ آنے بوئن راتو وہ کتی ریا تو جلتی ہے مجھ پہ مانو جنے بھنیا چاوت من کرتا نے کھیرو چکی پلیز آلائے مورا Yeah,
فرمان صار تلامو بدين فرمان. تون فرماني سدا ملدا هي. تون كاي سائر دكتور هذا ملدا هي. فرمان دنيا رومان. فرتو كوني. يكابنا فرماني فجد. ها. بنا فرماني فجد. ها. فتو كنا غو. ياري باب يوايا كنا غو. بيتا لعاب. فتو بيتا هي. ياري باب يوايا لعاب. فتو بيتا كاي كوني. تو كاي. فتو كاي. وي ياري باب يوايا لعاب. يا تاپلے کنا لگایا وقلوب مارجل داروشه فصوتا داوني ستا سيوالات زمن عودني كيراتني سكيرومين قرطانو مكوبولين لغو عمرو فوتي واتين لغو فصلتا كيلو تم زمن كاين تبدلين بياك تمنين زكاتا تمن كاتين ومن كاتين رغم مارا ها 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 आपण हनु कर रहे काय लोक ना आपण दोस्त होता रे तनी आपण एक रुमळी पोरे का हां ओहे छेरी रुमळी मय समुद्रे जा बाप खेलागो सागरे पोए जा दो सागरे बरोबर को सागरे सगळो वाटे चले गे वाटे पोज हां उधारे जा उधार जा छ पण साधू मार्ग उनंगारा वाला सुभाष जाके लागो उनंगारा सेवा लागो जाय हो हां तू आवाज و आवाज करो सरसी खोळा में सरसी खोळा पर सरसी खोळा कौन सो ये समाज खोळा छ ओडी कति खोळा छे नी कति तमारो पटा छउ दरे गाने खोळा वो खोळा कोनी वो सरसी खोळा कोनी सरसी खोळा ये न जाय ये न देरो आज वजा छ 10 नंदेरो वादा ये मो जाय हो हां और आवाज संभो करन संभानी करता تمام پوری خاندان لگا لگو فقط ما داپ بھگوت بھائی داپ جو میں کے ملو چکی سارے دیش بھائی داپ تمہاری ٹانگو ٹان دکا تھوڑے بھائی ہے چھوٹے نہیں ہم مت چھ مہینے ملے انسان دا رہے
ولكن هذا هو المكان الذي يجعل هذا